جيسيتائين گلشير ٺيڪ ٿي واپس نه ٿو اچي نه سڪو، تيسيتائين توهان جي وچ ۾ جيڪي به ڳالهيون ٿينديون اهي ڪامياب نه ٿينديون. مان رونڊي کي گهرائي ان سان ڳالهايان ٿو. سڪو تون وڃي ان ماڻهوء جو پيرو کڻ، جنهن توهان جي خوشين ۾ زهر ملايو آهي. ۽ اهو ڪو ڌاريو ناهي، ضرور اهو توهان جو پنهنجو ئي آهي، ڇو ته هميشه پنهنجا ئي ويري ٿيندا آهن. هاڻي تون وڃ ۽ ڪوشش ڪر. منهنجي سامهون ان ڪني ٻوٿ کي اڃا وڌيڪ ڪنو نه ڪر. توهان جو جنهن ڌر جي مٿان شڪ آهي نه، ان کان اعتبار جي ڳالهه ڪر. بابا منهنجو شڪ ته منهنجي ڀيڻ جي مٿان. ڇا چئي؟ انهيء ٿوري وضاحت ڪر. سوڙ جيڪڏهن انهيء زهر ڏيڻ ۾ حسينه بيگم جو هٿ آهي نه، پوء پڪ سمجهه ته عطا راول کي زهر ڏيڻ جي پويان حسينه بيگم ئي آهي. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.